مۇشۇ ئورۇنغا بىزنى جەم بولۇشقا شارائىت ھازىرلاپ بەرگەن، بىزنى مۇشۇ خىزمەتكە مۇۋەپپەق قىلغان جانابى ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن. دېمەككى، بىزنىڭ مۇشۇ ئورۇنغا جەم بولۇشىمىز نۇرغۇن توسالغۇلارغا دۇچ كېلىش ئارقىلىق توسالغۇلارنى يېڭىپ ئۆتكەندىن كېيىن بارلىققا كېلىۋاتقان بىر مەسىلە. دىۋان رەئىسى، باشقا تەشكىلات رەئىسلىرى ۋە چەتتىن كەلگەن مېھمان دوستلار. سالامۇن ئەلەيكۇم. وعليكم السلام. بۈگۈنكى بېنىم ئاڭلاتماقچى بولغان ئەھۋال ھەم خەلقئارا سەۋىيەدە، ھەم خىتاي سەۋىيەدە، ھەم شەرقىي تۈركىستان سەۋىيەدە، ئۈچ سەۋىيەدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ۋە شەرقىي تۈركىستانلىقلار نېمە ئىش قىلىشقا كېرەك دېگەن مەسىلىنى ئوتتۇرىغا قويماقچى. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى يالغۇزلا تار بىر شەرقىي تۈركىستان رايون، ئۇ سەۋىيەدە كۆرمەك بىزنى بەلكى توغرا يولغا ئېلىپ بارالمايدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر ئۇچى خىتايغا باغلانغان بولسا، بىر ئۇچى خەلقئارا مۇناسىۋەتتىكى ئۇ سىياسىي تەڭپۇڭلۇقلار بىلەن مۇناسىۋەتلىك. بىزنىڭ قۇرۇلغان جۇمھۇرىيەتلەرنىڭكى ئارقا كۆرۈنۈشىندە ھەممىسىندە ئاشۇنداق ئۇ ۋاقتىدىكى جاھانگىر دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى سىياسىي تەڭپۇڭلۇقلار مەسىلىسى. شۇنىڭغا خەلقئارا مۇناسىۋەتتىكى ئۆزگىرىشلەر چوقۇم خىتاينى تەسىر قىلىدۇ، شۇنداقلا شەرقىي تۈركىستاننىڭ قەدرىنىمۇ تەسىر قىلىدۇ. شۇڭلاشقا ئۈچ سەۋىيەدە بۇنى ئاڭلاتماقچى. بۇ يەردە 21-ئەسىرگە كىرگەندىن بېرى دۇنيادا ئەڭ كۆپ ئېغىزغا ئېلىنغان ۋەقەلەر، ئۈچ نۇقتىغا يىغدىم بۇنى. بىرسى خىتاينىڭكى يۈكسىلىشى. خىتاينىڭكى ئالدىمىزدىكى 10-20 يىلنىڭ ئىچىدە ئىقتىسادىي جەھەتتە ئامېرىكىنى ئېشىپ كېتىدىغان، يەنى بىرىنچى ئىقتىسادىي كۈچنى ئاشىدىغانلىقىنى. 2 يىل ئەۋۋەل زاتەن ژاپونىيەگە يېتىشىپ، 1 يىلدىن كېيىن ژاپونىيەنىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ بولغان ژاپونىيەنىمۇ ئېشىپ چۈشتى. ھازىر ئىقتىسادىي جەھەتتە، تىجارىي جەھەتتە خىتاي دۇنيانىڭ ئالدىدىكى دەۋلەت. بۇ ئىقتىسادىي تەرەققىيات بىلەن بىرلىكتە ئۇنىڭ باشقا جەھەتتىكى تەرەققىيات، مىسالغا ئەسكىرىي، ھەربىي، مائارىپ، تېخنولوگىيە ۋە باشقا كۈچلەرمۇ يۈكسىلىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ. ئىككىنچى مەسىلە، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بۇيانا ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان خەلقئارا سىستېم، خەلقئارا تۈزۈم، يەنى سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈمنىڭ ئاجىزلاشقانلىقىنى، شۇنداقلا ئامېرىكىنىڭكى سوغۇق جەڭدىن كېيىن دۇنيادا يالغۇزلا بىر دەۋلەت بولغان ئۇ ستاتۇسىنى ئاستا-ئاستا، ستاتۇسى ئاستا-ئاستا ئاجىزلاۋاتىدۇ. چۈنكى باشقا كۈچلەر يۈكسىلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭ قىلغان بەزى خاتالىقلار بىلەن باشقا خىتاي، رۇسىيە، ھىندىستان، بىرازىلىيە دېگەندەك دەۋلەتلەرنىڭ يۈكسىلىشى بىلەن نىسپىي بىر ئامېرىكىنىڭ ئاجىزلىشىشى بار. ئۈچىنچى بىر مەسىلە، ياۋروپا بىرلىكى ۋە ئامېرىكىنى ئىچىگە ئالغان غەرب دەۋلەتلەرنىڭ دۇنيانىڭ سىياسىي مەركىزى ۋە يا ئىلىم مەركىزى ۋە يا ئىقتىسادىي مەركەز دېگەن مەركەز غەربتىن شەرققە ئۆزگىرىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. تۆتىنچى بىر مەسىلە، يەنى بۇ مەسىلىنى مەن بۈگۈن دوكلات بەرمەيمەن. ئەرەب باھارى بىلەن بىرلىكتە پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئويانىشى. يەنى ئەرەب باھارى بىر سەۋەب بولىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى بىر ئويغىنىشى، بۇ ئويغىنىش يالغۇزلا ئۇيقۇدىن قوپۇش ئەمەس. دۇنيانى يېڭىدىن تونۇش، ئۆزىنىڭكى يېرىنى يېڭىدىن بىلىش ۋە ياۋروپانىڭكى 1992دىن كېيىن يۈكسىلىشكە كەتكەن بولسا، مۇسۇلمانلارنىڭكى مانا شۇنداق بىر ئېھتىمالى كۆرۈنۈۋاتىدۇ. پەقەت بۇ تەرەققىيات، ھازىر مەن دېگەن تەرەققىياتنىڭ ئالدىنى تورايدىغان ھېچبىر توساقلىق يوق. ئامېرىكا بۇنىمۇ تورىيالمايدۇ. مۇشۇ ئەرەب باھارىدا كۆردۇق بۇنى. خىتايمۇ تورىيالمايدۇ، رۇسمۇ تورىيالمايدۇ، چوڭ ياۋروپا بىرلىكىمۇ. ئەمما بۇ يەردە بىر قانچە مەسىلىلەر بار. مىسالغا، ئىسلام دۇنياسىدا ۋاتىكاندەك مۇنداق بىر دىنىي مەركەز يوق. يەنى ئورتاق فەتۋا بېرەلەيدىغان بىر مەركەز يوق. بۇنىڭ ئۈچۈن فەتۋا بېرىدىغان مەركەزلەر كۆپىيىدۇ ۋە ئۇ مەزھەپلەر بىلەن بىرلىكتە، تەرىقەت چۈشەنچىلەر بىلەن بىرلىكتە بۇ ئىشنىڭ تېخىمۇ تەس بولىدىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ جەھەتتە دېگەن ۋاقتىدا مەزھەپنى ئاشىدىغان، ئېتنىك مۇسۇلمانلىق ئىدىيەسىنى ئاشالايدىغان، مىسالغا، ئەرەب مۇسۇلمانى، تۈرك مۇسۇلمانى، ئىران مۇسۇلمانى دېگەندەك ئېتنىك مۇسۇلمانلىقنىڭ ئۇ چۈشەنچىنى ئېشىپ ئۆتەلەيدىغان بىر دوكترىن لازىم. مەزھەپنىڭ ئۈستىندە قالىدىغان شىئى ۋە سۈننىيلىكنىڭ ئارىسىدىكى ئۇرۇش جېدەلنىمۇ ئاجىزلاشتۇرۇپ، ئۇنىمۇ ھېلىقى ئىتتىپاق ھالىغا ئەكېلىپ ئوتتۇرىغا قويالايدىغان دوكترىنگە ئېھتىياج بار. شۇنىڭغا مۇشۇ دىنىي ئۆلىمالارغا تېخىمۇ چوڭ تەلەپ بار ھازىر. جىددىي ئېھتىياج بار. بىرسى ماڭا بۇنى دېدى. قۇلىقىمغا كەلدى-دە. ھە، مەن بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويماقچى ئەمەس. مەن ھازىر 21-ئەسىرنىڭكى بىرىنچى 30، مىسال، 2030غىچە ئېھتىمال بولغان بۇ تەرەققىياتنى ئوتتۇرىغا قويۇۋاتىمەن. بۇ تۆت مەزمۇندا تەرەققىي قىلىدۇ دەپ كۆرىمەن. تۆتىنچىسىنى ئەمدى كېيىنكى بىر زامانلاردا بەلكى سىلەر بىلەن تېخىمۇ مۇزاكىرە قىلىپ ئوتتۇرىغا قويساق بولىدۇ. مەن ئەمدى بۈگۈن چۈشەندۈرىدىغان مەسىلە، ئەبەي دېگەندەك، خەلقئارا تەرەققىياتىنى ئاساس ئېلىپ دەيمەن-دە. 21-يۈزيىلغا كىرگەن ۋاقتىدا نۇرغۇن ۋەقەلەر بولدى. 11 سېنتەبىر ۋەقەسى بولدى، ئافغانىستان ۋە ئىراق ئۇرۇشى بولدى. مۇشۇ 2008دىن بۇيانا 1930 يىللاردا دۇنيادا ياشانغان ئۇ ئىقتىسادىي كىرىزدىنمۇ كۈچلۈك بىر كىرىز 2008دىن بېرى ياشىنىۋاتىدۇ ۋە بۇ كىرىزنىڭكى يېيىلغان يەرلەر تېخىمۇ كەڭ دائىرىگە يېيىلىۋاتىدۇ. يالغۇزلا ئامېرىكىدا، غەرب دۆلەتتە ئەمەس، نۇرغۇن ئاسىيا دۆلەتلەرگىمۇ يېيىلغان بولۇۋاتىدۇ. ژاپونىيەدە يەر تەۋرىدى، تسۇنامى بولدى، ئۇنىڭدىن كېيىن نۇكلېئار سانترالنىڭكى قازاسى بولدى، ئەرەب باھارى بولدى. ئافغانىستان ۋە پاكىستاندا ھازىرغىچە تېخى ئىستىقلالنى قوغدىيالمىدى. ئامېرىكىنىڭكى ئاسىيا پاسىفىك رايوندا خىتاينى قورشىماق ئۈچۈن، مۇھاسىرىگە ئالماق ئۈچۈن 2009دىن بۇيانا تىرىشىۋاتىدۇ. خىتايمۇ بۇلارغا قارشى تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ. ئۇ ياقتا بىر جىددىيەت پەيدا بولۇۋاتىدۇ. ئامېرىكا ئوتتۇرا شەرقتە ۋە ئوتتۇرا ئاسىيادىن چېكىلىشنىڭكى كويىدا. يەنى بۇنى ساناپ كەلگەن چاغدا دۇنيا مۇشۇ 10-20 يىلنىڭ ئىچىدە يامان جىق بىر ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ئەگەر بۇ ئۆزگىرىشنى تەقىب قىلالمىغان تەقدىردە، بەزى تۇزاقلارغا چۈشۈپ قېلىشنىڭكى ئېھتىمالىمۇ بار. يەنى ھازىر ساناپ كەلگەن ۋەقەلەر بىلەن بىرلىكتە دۇنيانىڭكى ئىقتىسادى ئاستى-ئۈستى بولۇپ كەتكەندەك، دۇنيانىڭ سىياسىي تەڭپۇڭلۇقلارمۇ ئۆزگىرىشكە كىرىۋاتىدۇ. خەلقئارا سەۋىيەدىكى تەڭپۇڭسىزلىق، سىياسىي تەڭپۇڭسىزلىق رايوندىكى سىياسىي تەڭپۇڭلۇقلارنى بۇزۇۋاتىدۇ. رايوندىكى سىياسىي تەڭپۇڭلۇقلار خەلقئارا سەۋىيەدىكىلەرنى بۇزۇۋاتىدۇ. مۇنداق بىر ئۆزگىرىش ھازىر كۆرۈنۈۋاتىدۇ. ئەمدى ئەبەي مەن دەپ ئۆتتۈم. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى ئامېرىكا دۇنياغا بىر سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈمنى ئەكەلدى. بۇ قانداق بىر تۈزۈم دېگەندە، تارىختا ھەر قانداق بىر چوڭ دەۋلەت، ھەر قانداق بىر جاھانگىر دەۋلەت، دەۋلەتنى قۇرغان ھاماتلا باشقا دەۋلەتلەرنى ئۆزىگە باغلىماق ۋە شۇنداقلا ئۆزىنىڭكى خەۋپسىزلىكىنى، ئىقتىسادىي مەنپەئەتلىرىنى قوغداش ئۈچۈن ھەممە ئادەمگە بىر تۈزۈم، ھەممە بىر دەۋلەتلەرگە تۈزۈم ئەكېلىدۇ. بۇ 15-ئەسىردە يۈكسەلگەن پورتۇگالىيە بولسۇن، ئىسپانىيە بولسۇن، 16-ئەسىردىكى ھوللاندا بولسۇن، ئۇنىڭدىن كېيىن 17-، 18-ئەسىردىكى فرانسىيە بولسۇن، 19-ئەسىردىكى ئەنگلىيە بولسۇن، ۋە 20-يۈزيىل، 20-ئەسىردىكى ئامېرىكا بولسۇن ۋە 15، 17-ئەسىرنىڭ ئارىسىدىكى ئوسمانلى ئىمپېرىيە بولسۇن ۋە تارىختا خىتايدا قۇرۇلغان بەزى ھاكىمىيەتلەر بولسۇن، ھەممىسى مۇشۇنداق تۈزۈم ئەكېلىدۇ. چۈنكى بۇ تۈزۈم ئەكەلمىگۈچە ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغدىيالمايدۇ. بۇ سىياسىي تۈزۈم دېگەن ۋاقتىدا، مىسالغا، بۇنىڭكى سىمۋولى بولغان بىرلەشكەن دۆلەتلەر. بۇ ئامېرىكا قۇرۇپ چىقتى، ئامېرىكىنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلدى. ئىقتىسادىي جەھەتتە دەيلى، مىسالغا، دۇنيا تىجارەت تەشكىلاتى، دۇنيا بانكىسى، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ بىلگەن IMF، دېمى؟ بۇلار ھەممىسى ئامېرىكىنىڭكى ئىقتىسادىي، خەلقئارا ئىقتىسادىي تۈزۈملىرى. بۇ تۈزۈمگە سەن كىرمىگەن تەقدىردە جىق پۇل تاپالمايسەن ۋە سىياسىي تۈزۈم، ئىقتىسادىي تۈزۈمگە كىرمىسەڭ، ئۇ ئادەملەرنى باشقۇرۇپ ئەكېلىپ، سېنى يوق قىلىدۇ. تۈزۈمنىڭ تېشىدا قېلىش تەس. ئەمدى ھازىر دەيدىغان نېمە؟ بۇ تۈزۈم ھازىر مىدىراۋاتىدۇ. تۈزۈم بۇزۇلۇۋاتىدۇ. ئامېرىكىنىڭكى يالغۇزلا تەك قۇتۇپ، يالغۇز قۇتۇپلۇق ھاكىمىيىتى بۇرۇنقىدەك ئەمەس. خىتاي، رۇسىيە، ھىندىستان، بىرازىلىيە دېگەن دۆلەتلەرنىڭ يۈكسىلىشى بىلەن بىرلىكتە بۇ ئامېرىكىنىڭكى بۇ تۈزۈمى ئاجىزلاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن برىكس، يەنى بىرازىلىيە، رۇسىيە، ھىندىستان، خىتاي ۋە جەنۇبىي ئافرىقا دۆلەتلەر تەرىپىدىن قۇرۇلغان برىكس تەشكىلاتى ۋە G20 يا G20 دېگەن تەشكىلاتلار ھازىر ئامېرىكىنىڭكى ئەبەي قۇرۇپ چىققان سىياسىي تۈزۈم ۋە ئىقتىسادىي تۈزۈمگە مەيدان ئوقۇۋاتىدۇ. مىسالغا، بىرلەشكەن دۆلەتنىڭكى تۈزۈمى مۇۋاپىق ئەمەس، ئادالەتلىك ئەمەس. بۇنى يېڭىدىن تۈزۈپ چىقىش لازىم. مىسالغا، IMF بولسۇن ۋە يا دۇنيا بانكىسى بولسۇن، بۇنى يالغۇزلا غەربلىك ئەمەس، شەرقلىكلەرمۇ بۇنىڭغا باشلىق بولۇش لازىم. ۋە شەرقلىكلەرنىڭكىمۇ سۆز ساھىبى بولۇش لازىم بۇ تەشكىلاتتا. يەنى بىر مەيدان ئوقۇش بار. ئەگەردە ھازىر ئۆزگىرىۋاتىدۇ، مىسالغا، باشلىقىنىمۇ غەربلىكلەرنى نېمە قىلىۋاتىدۇ، بىرلەشكەن دۆلەتنىڭكى بېشىدىكى ئومۇمىي سېكرېتارمۇ باشقا مىللەتلەردىنمۇ بولۇۋاتىدۇ. ئاستا-ئاستا بۇ ئۆزگەردى. بۇ ئۆزگىرىش ئامېرىكىنىڭكى ئەبەقى دېگەن يالغۇز كۈچ دېگەن كۈچ ئاجىزلاشتۇرۇۋاتقاننى كۆرسىتىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، ھازىرقى مەۋجۇت سىياسىي تەڭپۇڭلۇقلار، ئىقتىسادىي تەڭپۇڭلۇقلار ئۆزگىرىدۇ. دۇنيانىڭكى تۈزۈمى يېڭىدىن شەكىل تاپىدۇ. ئىقتىسادىي تەڭپۇڭلۇقلارمۇ يېڭىدىن تەشكىل تاپىدۇ. بۇ ئۆزگىرىش جەريانىدا ھەر دۆلەت ئۆزىنىڭ قەيەردە، ئورنىنىڭ قەيەردە بولغانلىقىنى ئىزدەۋاتىدۇ. بەزى دۆلەتلەر مەن رايوننىڭكى كۈچ بولىمەن دەپ تىرىشىۋاتىدۇ. مىسالغا تۈركىيە. بەزى دۆلەتلەر گاڭگىراپ قېلىۋاتىدۇ، نېمە ئىش قىلىدىغىنىنى بىلمەيۋاتىدۇ. نۇرغۇن دۆلەتلەردىمۇ نېمە، ئۆزگىرىش، دېيىشىم، ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. سىياسىي ئۆزگىرىشلەر، ئۇ بۇ، بىز ئوتتۇرا شەرقتە بۇلارنى كۆرۈۋاتىمىز. ئۆزگىرىش دېگەن نەرسىنىڭ ھەممىسىنىڭ ئەسكى بولمايدۇ. دۇنيادا ئۆزگەرمىگەن نەرسە ئۆزگىرىشتۇر. ئۆزگەرگەچكە جەمئىيەت تەرەققىي قىلىۋاتىدۇ ۋە بۈگۈنگىچە كېلىۋاتىدۇ. ئۆزگىرىش بەزەن يامان يولغىمۇ ئاپىرىپ قويىدۇ، بەزەن ياخشى يولغىمۇ ئاپىرىپ قويىدۇ، ئەمما كۆپىنچە زاماندا تەرەققىياتنىڭ كۈچىنى قوغدايدۇ ئەمدى. پەقەت ئامېرىكىنىڭكى ھازىرقى ئۇچرىۋاتقان ئىقتىسادىي كىرىزىس بولسۇن، مەيلى مۇشۇ ھازىرقى سىياسىي كۈچنىڭكى، خەلقئاراۋى سىياسىي كۈچنىڭ ئاجىز بولۇشى، ئامېرىكا بىرىنچى قېتىم بۇنىڭغا، بۇنىڭ بىرىنچى قېتىم راسلىمايۋاتىدۇ، بىرىنچى قېتىم كۆرمەيۋاتىدۇ. ئامېرىكا 1930، 1970، ھەتتا 1985لەردىمۇ مۇشۇنداق كىرىزىسلەرگە ئۇچرىغان. ئەمما 2008دىن بۇيانقى بۇ كىرىزىسچىلىك ئېغىر ئەمەستى. ئەمما بۇدا يامان ئېغىر. ئامېرىكا ھەر قېتىم بېشىغا كەلگەن دەردنى، مۇشۇ كىرىزىسلەرنى ئۆزىنى ئۆزگەرتىپ، ئۆزىنى رېۋىزىيە قىلىپ، تېخىمۇ كۈچلىنىپ ئوتتۇرىغا چىققان. بىر مىسالنى بېرەي بۇ يەردە، بىر تىرناق ئاچاي. 1985تە پاول كېننېدى دېگەن بىر ئادەم. بۇ ئادەم تارىخچى، خەلقئارا مۇناسىۋەت بىلەن شۇغۇللىنىدۇ. بۇنىڭكى ھېلىقى چوڭ كۈچلەرنىڭكى يىقىلىشى ۋە يۈكسىلىشى دەپ بىر كىتاب بار. بەلكى جىق ئادەم بىلىدۇ بۇنى. بۇ كىتابنى يازغان ۋاقتىدا ئامېرىكىمۇ مۇشۇ 500 يىللىق تارىخنى تەھلىل قىلىپ، بۇ يەردە بىر خۇلاسە چىقىرىدۇ، بىر نەزەرىيەنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇ نەزەرىيە بىلەن ئامېرىكىنىڭ مەۋجۇت ئەھۋالىنى سېلىشتۇرىدۇ. سېلىشتۇرغان ۋاقتىدا ئامېرىكىنىڭ چۆكۈۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇنى قويغاندىن كېيىن ئامېرىكىلىقلار نېمە ئىش قىلىدۇ دېگەندە، توختاپ تۇر، بۇ خاتالارنى تولۇقلايلى، ئۆزگەرتەيلى. مېنىڭ رېۋىزىيە، ئۆزگەرتىش دېگىنىم بۇ. مىسالغا، ئۆتكەندىمۇ دېدىم، بىر ئامېرىكىلىق، ئاپكال ئامېرىكىلىقلار دەيمىزمۇ؟ يەنى، ئاشۇنداق بىر دەيلى. يەنى يامان ئامېرىكىلىقلار دېگەن كىتابنى يازغان ۋاقتىدا ئامېرىكىلىقلار دەيدىكى، بۇنى پۈتۈن ئاشۇ كونگرېمەنلەر، مىللەت ۋەكىللەر ئوقۇش لازىم. ژاپونىيەدىكى بىرسى يازغانتى، ئاشۇنداق ئاپكال ژاپونلۇقلار دەپ. ئۇنى شۇنىڭ تەنقىد قىلدى. تايۋاندىكى بىر خىتاي ئاپكال خىتايلار دەپ يازغانتى، ئۇنى تۈرمىگە 8 يىل سولىدى. مۇشۇنىڭدىن كۆرگىلى بولىدۇكى، ئامېرىكىلىقلارنىڭكى ھېلىقى بىر نەرسىنى ئوتتۇرىغا قويغان چاغدا ئۆزىنى ئۆزگەرتىش ئەھۋالى بار. بۇنى كاپىتالىزمنىڭكى كىرىزىنىڭ نەچچە قېتىم ئامېرىكىدا ياشىدى، ئامېرىكا ئۆزىنى تۈزۈۋالدى. پەقەت بۇداقى كىرىز بەك ئېغىر. ھەم ئىقتىسادىي جەھەتتە ئېغىردۇر، ئامېرىكا ئاستا-ئاستا ئۆزىگە كېلىۋاتىدۇ، تېخى كېلىپ بولدى دېگىلى بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىدا ھازىرغىچە تېخى رېيگاندەك ۋە يا تارىختا نۇرغۇن كىرىز ۋاقتىدا ئوتتۇرىغا چىققان رەئىسلەرمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. بۇندىن بالدۇرقى بۇش بولسۇن، ھازىرقى ئوباما بولسۇن ۋە ئۇنىڭكى ھازىرقى رەقىبى بولسۇن. بۇلار، بۇ رەئىسلەردىمۇ ئامېرىكىنى بىردەملا قۇتقۇزالايدىغان بىر ھالنى كۆرەلمەيۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا قارشى يالغۇزلا سوۋېتلار ئىتتىپاقى دەپ بىرلا كۈچ ئەمەس، نەچچە كۈچلەر پەيدا بولۇۋاتىدۇ. بۇ دەۋلەت كۈچى بىلەن بىرلىكتە بىر دە جەمئىيەت كۈچلەر بار. ئەبە مەن سانىغاندەك، برىكس دېگەندەك، G20دەك، ئۇنىڭدىن كېيىن باشقا تەشكىلاتلاردەك، بۇلارمۇ كۈچلىنىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى بۇ كۈچى قانچىلىك تايىنالايدۇ بۇنداق بىر ئەھۋالغا؟ بۇ ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. ئامېرىكا بۇنىڭغا چىدىمىغان تەقدىردە خەلقئارا مۇناسىۋەتلەر بامباشقا بىر شەكىلدە تەرەققىي قىلىدۇ ئەمدى. يەنى ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان سىستېما ئۆزگىرىدۇ ئەمدى. ئەبە بىز دەپ ئۆتتۇق، خەلقئارادا ياشانغان بۇ فىنانس، پۇل مۇئامىلىسى دەپ تەرجىمە قىلدۇق، فىنانسال كىرىزىسنى. بۇ يالغۇزلا غەرب دەۋلەتلەرنى ئۇرمايۋاتىدۇ بۇ كىرىز. پۈتۈن بۇ غەرب دەۋلەتلەر بىلەن ئىقتىسادىي، تىجارىي مۇناسىۋىتى بولغان ھەر قانداق دەۋلەتلەرنىمۇ زىيانغا ئۇچرىتىۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدە ئەبە مەن ساناپ ئۆتكەندەك، ئامېرىكىدىن باشقا بولغان يېڭى يۈكسەلگەن ئېكونومىك كۈچلەر، بۇلارمۇ زىيان تارتىدۇ. يەنى بۈگۈنكى گلوباللاشقان بىر ئەھۋالدا، يەنى بىر دۇنيادا ئىقتىسادىي جەھەتتىن سەن قۇتۇلالمايسەن. مىسالغا، تۈركىيەنىڭ، يەنى ئىخراجاتنىڭكى 60%قا يېقىن ياۋروپا. ھازىر ياۋروپانىڭكى سېتىپ ئېلىش كۈچى ئاجىزلىدى. ئۇنىڭمۇ كىرىزىسلىرى كۆپ بولدى. ھازىر تۈركىيەنىڭكى ياۋروپاغا مال سېتىشى ئاستىلىدى ۋە ئازالدى. مىسالغا، ئوتتۇرا شەرقتە تىنچسىزلىق ئەھۋاللار بار. بۇ يەرگە مال سېتىشمۇ ئۇنداق ئاسان ئەمەس. شۇنىڭ بىلەن ھەممىسىنى تەسىر ئاستىغا ئالىدۇ. بۇنىڭغا قارىتا، يەنى بۇ كىرىزىسكە قارىتا بەزى دەۋلەتلەر تەدبىر ئېلىۋاتىدۇ. يەنى مىسالغا، ئېكسپورت مالنىڭكى نېمىسىنى، باجىنى قانداق قىلىش لازىم؟ بىر بانانى تېپىپ، خىتاي مالىنىڭ كىرىشىنى ئالدىنى توساش دېگەندەك. بۇ بەزى تەدبىرلەر بۇ ئىقتىسادىي، بۇ نېمە، پۇل مۇئامىلە كىرىزىنى تېخىمۇ كۈچلەندۈرىدىغان بىر ئەھۋال بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ئامېرىكا، گېرمانىيە ۋە خىتايدەك دۇنيادا ئەڭ كۈچلۈك ئىقتىسادىي كۈچلەرمۇ مۇشۇنداق تەدبىرلەرنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ ۋە باشقا چارىلەرنىمۇ تاپالمايۋاتىدۇ. داۋام قىلاي. بۇنىڭدىن باشقا ھازىرقى نۇرغۇن ئىقتىسادىي كۈچلەرنىڭ ئارىسىدا گېلىر داغىلىمى، قانداق تەرجىمە قىلىمىز؟ گېلىر داغىلىمى. كىرىم. يوق، مىللىي دېيىل. كىرىمنىڭكى تارقىتىشى. دارامەت، ھە؟ دارامىتىم ئەمەس. يەنى ھەر يىلى، مەسىلەن، تۈركىيەدە ھازىر 10 مىڭ دوللار، ئۇ ئەمەس. دېگەن شۇ. يوق. ھە؟ يوق، ئۇ ئەمەس. ھازىر بىزدە مىسالغا 10 دوللار بار. بۇنى ھېلىقى قانداق بۆلۈشىمىز دېگەن گەپ. ھە، ئەمما ھازىرقى ئەھۋال بۇنداق ئەمەستە. بەزىلىرى 9 دوللار تېپىۋالغان، قالغان توققۇز ئادەمگە 1 دوللار بېرىۋاتىدۇ. يەنى بۇنىڭ تەڭپۇڭسىزلىقى، ئۇنىڭدىن كېيىن باي ۋە كەمبەغەللەرنىڭ ئارىسىدىكى بۇ ئۇچۇرۇملار بارغانسېرى، نېمە، كۈچلىنىۋاتىدۇ. بۇ ھەم ياۋروپادا، ئامېرىكىدا كۆرۈۋاتىمىز بۇ ئەھۋالنى، ھەمدە خىتايدا كۆرۈۋاتىمىز بۇنى. بۇنىڭ بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن ئەبەي دەپ ئۆتكەن ھېلىقى سوتسىيال مېدىيا، سوشىيال مېدىيا دېگەندەك ئىنتېرنېتنىڭكى نېمىلىرى ۋاسىتىسى بىلەن، تېخنولوگىيەنىڭكى بارغانسېرىنىڭ يۈكسىلىشى بىلەن ھازىرقى كىشى، فەردلەرنىڭكى تەلەپلىرىمۇ كۈچلىنىۋاتىدۇ. فەردلەر مۇشۇ تېخنولوگىيەنىڭكى سايىسىندە گۇرۇپلىشىپ، ئۇنىڭدىن كېيىن مەيلى دەۋلەت بولسۇن، مەيلى قانداق بىر تەشكىلات بولسۇن، بۇنىڭغا مەيدان ئوقۇيۇش دېگەن كۈچمۇ كۈچلىنىۋاتىدۇ. بۇرۇن بىر دەۋلەت ئۆزىنىڭ جەمئىيەتتىكى ئادەملەرنىڭ ھەممىسىنى كونترول قىلالايدۇ. ھازىرقى ئەھۋالدا مۇشۇ سانال ئىنتېرنېت مۇشۇ نېمىدە، نېمە، ئورتامىندا، ساھەسىندە ئۆز ئالدىغا مۇنداق بىر ئېلېكترونىك كۈچنى پەيدا قىلىۋاتىدۇ. بۇ كۈچ ئەبەي سىلەر دەپ ئۆتكەندەك تىۋىتتېر بولامدۇ، فېيسبۇك بولامدۇ، ئۇ يەردىن بىر كۈچ شەكىللىنىۋاتىدۇ. بۇ كۈچمۇ ئەتىگۈن بېرىپ مۇشۇ خەلقئارا سىياسىي تەڭپۇڭلۇقلارنى ۋە ھەتتا ئىقتىسادىي تەڭپۇڭلۇقلارنى، ھەتتا خەۋپسىزلىك تەڭپۇڭلۇقلارنى تەسىر يەتكۈزەلەيدىغان بىر ئەھۋالنى كۆرسىتىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە يېڭى مۇستەملىكىچى دېگەن بىر ئۇقۇم پەيدا بولۇۋاتىدۇ. بۇرۇن مۇستەملىكە دېگەن ۋاقتىدا بىر چوڭ دەۋلەت، كۈچلەنگەن دەۋلەت بىر ئاجىز دەۋلەتنى بېسىۋېلىپ، ئۆزىنىڭ مالىنى ئۇ يەردە سېتىپ، ئۇ يەردىكى ماللارنى سۈمۈرۈپ، خام ماددىنى سۈمۈرۈپ، ئۆزىنىڭ مەملىكىتىگە ئەكېلىش. ئەمما بۈگۈنكى يېڭى مۇستەملىكىچىلىك دېگەن، مەن ساڭا ياردەم قىلىمەن، ساڭا مەبلەغ سالىمەن ۋە سالغان مەبلەغنىڭكى نەچچە ھەسسە خام ماددىنى ئاسانلا، ئەرزانلا بىر شەكىلدە قولغا چۈشۈرمەك. بۇنى ئەڭ كۆپ قىلىۋاتقان بىلىۋاتىمىز ھازىر خىتاي ۋە ھىندىستاندەك دەۋلەتلەر قىلىۋاتىدۇ ئەمدى بۇنى. بۇنداق بىر ئەھۋال ئاشۇ رايوندىكى كەمبەغەل دەۋلەت بىلەن ھازىرقى يېڭى مۇستەملىكىچىلىك سىياسىتىنى ئېلىپ بارغان دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى جېدەللەرمۇ چىقىدۇ. يەنى مۇنداق قاراپ كەلگەن چاغدا، دۇنيادا نۇرغۇن دەۋلەتلەردە، بولۇپمۇ تەرەققىي قىلغان ۋە تەرەققىي قىلىۋاتقان دەۋلەتلەرنىڭ ئارىسىندا ھەم دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى بىر مەسىلىلەر، بىر-بىرسى بىلەن بولغان زىددىيەتلەر كۈچلىنىۋاتىدۇ، ھەمدە دەۋلەتنىڭ ئىچىدە پەرقلىق قاتلامدىكى ئىنسانلار، گۇرۇپپىلارمۇ مەركەز ۋە سىياسىي ھاكىمىيەت بىلەن توقۇنۇشىدىغان مۇنداق بىر زىددىيەت چىقىرىدىغان ئەھۋاللارمۇ پەيدا بولۇۋاتىدۇ. بۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن تېخى ھېچبىر دەۋلەت تېخى بىر چارىسىنى ئىزدىگىنى تېخى يوق. تەرەققىي قىلغان دەۋلەتلەر دېموكراتىيە تۈزۈم مۇشۇنى ھەل قىلىدۇ. چۈنكى ھەر فەرد ئۆزىنىڭ ئىپادىسىنى قىلالايدۇ، ئۆزىنىڭ ئارزۇسىنى سۆزلىيەلەيدۇ، ئۇ بۇ دەيدۇ. ئاۋۇ تەرەققىي قىلىۋاتقان ۋە يا مەركەزىيەتچى دەۋلەتلەر دەيدۇ، قولۇمدا كۈچ بار، بۇ كۈچنى مىسالغا ساقچى، تۈرمە، ئەسكەر، مىلىس كۈچى، بۇ كۈچلەر بىلەن ئۇرۇپ سېلىپ جىمىقتۇرىمەن دەيدىغان كويدا. ئەمما مۇشۇنداقلا قىلىدىغان بولسا، دېموكراتىيە يەتمىگەندەك، ھازىرقى مەن دەپ ئۆتكەن مەسىلىلەرگە، مىسالغا مۇشۇ كىرىزىسكە دېموكراتىيە يەتمەيدۇ. مىسالغا جەمئىيەتنىڭكى ئۇ قالايمىقانچىلىقلاردا بۇ دېموكراتىيە يەتمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش مەركەزىيەتچى دەۋلەتلەرنىڭكى ئىشلەتكەن ئۇ كۈچمۇ بۇنىڭدىن كېيىنكى بۇنىڭغىمۇ يەتمەيدۇ ۋە مۇنداق بىر خۇلاسىگە كەلگىلى بولىدۇ. دۇنيادا يېڭى كۈچ تەڭپۇڭلۇقى شەكىللىنىۋاتىدۇ. كونا ئىقتىسادىي كۈچلەر ئاجىزلاۋاتىدۇ ۋە يېڭى ئىقتىسادىي كۈچلەر پەيدا بولۇۋاتىدۇ. جەمئىيەت خاراكتېرلىك ئۆزگىرىشلەر بەزى دەۋلەتلەرنى كۈچلەندۈرۈۋاتىدۇ، مىسالغا تۈركىيە، بەزى دەۋلەتلەرنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. يەنى بۇنىڭدىن كېيىنكى يۆنىلىشى كۆپ قۇتۇپلۇق بىر دۇنيا يادا قۇتۇپسىز، قۇتۇپ يوق مۇنداق بىر دۇنيا شەكىل ئېلىۋاتىدۇ ئەمدى. بۇ خەلقئارا سەۋىيەدىكى بىر ئەھۋال. ھازىر خىتاي، بۇنى مەن ئەۋۋەل دەپ ئۆتتۈم. ھازىر خىتاي سەۋىيەدىكى بىر ئەھۋالنىمۇ بىر چۈشەندۈرۈپ بېرەي. ئەسلىندە غەرب دۆلەتلەرنىڭكى ئاجىزلىشىشى، ئەبەقە مەن دېگەندەك ئىقتىسادىيدا ۋە يا سىياسىي جەھەتتە ئاجىزلىشىشى ئەسلىندە خىتايغا بىر پايدىسى بولۇش لازىم. شۇنداققۇ؟ بۇ تەڭپۇڭلۇق دېگەن بۇ. ئەمما بۈگۈنكى دۇنيادا ئۇنداق ئەمەس. غەربلەر ئەگەردە ئاجىزلاشسا، خىتايمۇ ئاجىزلايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى خىتاي كېيىنكى مۇشۇ 35 يىلنىڭ ئىچىدە مۇشۇ غەربلىكلەرنىڭ قۇرۇپ بەرگەن تۈزۈمىدىن پايدىلىنىپ كۈچلەندى. غەربلىكلەر نۇرغۇن مەبلەغ سالدى. غەربلىكلەر شۇنى ئويلاۋاتىدۇ، مەبلەغ سالساق، خىتاي خەلقى بىراز باي بولسا، ئوتتۇرا قاتلام، ئۇ نوپۇسنىڭ كۆپەيسە، بۇلار ئۇنىڭدىن كېيىن خىتاي سىياسىتىگە تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويسا، خىتاينىڭكى مەركەزىيەتچى ھاكىمىيەت، كوممۇنىزم تۈزۈم ئۆزگەرسە دەپ قويدى. ئىككىنچىسى، تىجارىي مەنپەئەتلەر بولغاچقا، خىتايدەك نوپۇس، دۇنيانىڭ نوپۇسىنىڭ بەشتە بىرىنى تەشكىل تاپقان بىر مۇنداق بىر بازارنى تاشلاپ قويۇشنىمۇ خالىمايدۇ. باشتا 50 سېنتتە بىر كوكا-كولا ساتقان بولسا، بىر قۇتى كوكا-كولا ساتقان بولسا، خىتاينى ئازراق باي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن 1 دوللاردىن سېتىشقا باشلىسا، قانچىلىك پۇل تاپىدىغانلىقىنى ئۇلارنىڭ ئۇ نېمە ھېسابنى ياخشى بىلىدۇ. شۇنىڭ ئىقتىسادىي ۋە سىياسىي جەھەتتىكى مەنپەئەتتىن تۈپەيلى خىتايغا جىق مەبلەغ سالدى. ئەمما بىر نەرسىنى ئويلىيالمىدى. چۈنكى خىتايدەك بىر دەۋلەتنىڭ سىياسىي مەدەنىيىتى، سىياسىي كۈلتۈرىندە غەربلىكلەرنىڭكى تەجرىبىسى ئىشقا يارىمايدۇ. چۈنكى ئەبەقى ئوي غەربلىكلەرنىڭكى تەجرىبىسى. خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە ئىلىم ئادەمى، ئەقىللىق ئادەملەر، كاللىسى بولغان ئادەملەر، بۇلار ھەممىسى تۈزۈم بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلماق مەجبۇرىيەتتە. بۇ تۈزۈم بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلمىغان تەقدىردە ئۇ بايمۇ بولالمايدۇ، باشلىقمۇ بولالمايدۇ ۋە يۈكسەك بىر يەرگىمۇ كېلەلمەيدۇ. شۇنىڭغا بۇلار تۈزۈمنىڭ ئادىمى بۇلار. بۇ بايلار بارغۇ، بىزنىڭ دېگەن ئوتتۇرا سىنىپ، ئوتتۇرا قاتلام سىنىپ دېگەنلەر، بۇلار ھەممىسى نېمىنىڭ، تۈزۈمنىڭ ئادىمى. بۇ باي بولغانسېرى تۈزۈمنى قوغدايدۇ، تۈزۈم ئۇنى قوغدايدۇ. شۇنىڭ بىلەن يولسىزلىقلار، پارىخورلۇقلار، ھەممە نېمىسى ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. بۇنى ئويلاپ يېتەلمىگەچكە، ئەسلىندە غەربلىكلەرنىڭكى بۇ پىلانى بەك ئىشقا يارىمىدى. ئەمما شۇنداق بولغان تەقدىردىمۇ خىتاينىڭكى تەرەققىياتى يەنە غەرب دۆلەتلەرگە باغلىق. چۈنكى خىتاي چەت ئەلنىڭكى مەبلەغ بىلەن ۋە چەت ئەلدىكى بازار بىلەن باي بولغان بىر دۆلەت. چەت ئەلدىكى بازار ئاجىزلاشسا، تارالسا، خىتاينىڭ مالى ئاز سېتىلىدۇ. چەت ئەلدىن كەلگەن مەبلەغلەر ئازالسا، خىتايغا كىرگەن پۇلمۇ ئازالىدۇ. ئەگەردە خىتاينىڭ قولىدا نۇرغۇن دوللار بار، شۇنداققۇ؟ سانغۇسىز. ئەگەر ئامېرىكا دوللارنىڭكى قىممىتىنى تۆۋەنگە چۈشۈرۈپ، تۇتۇپلا تۇرىدىغان بولسا، خىتاينىڭ قولىدىكى ئۇ دوللار ئېرىيدۇ. ئەگەردە دوللارغا بولغان ئىشەنچلىك ئەگەردە بۇزۇلۇپ قالسا، ئىشەنچسىزلىك ھالىغا كېلىپ قالسا، خىتاينىڭ قولىدىكى پۇلمۇ يەنە ئىشەنچسىز بىر پۇل بولۇپ قالىدۇ. شۇنىڭغا غەرب دۆلەتلەردە بىر چاتاق چىقسا، خىتايغىمۇ چوڭ زىيان كېلىدۇ. ئەمما ئەبەي مەن دەپ ئۆتكەندەك، غەربلىكلارنىڭكى چۈشەنچىسى، غەربلىكلارنىڭكى خىتايغا بولغان مەبلەغ سېلىشى ۋە ئۇنىڭدىن كۈتكەن سىياسىي ئۆزگىرىشلەردىن تۈپەيلى خىتاي ناھايىتى بۇنىڭدىن بىر پايدا ئالدى دېگىلى بولىدۇ ئەمدى. ئەمما خىتاي تەرەققىي قىلدى. خىتاي تەرەققىي قىلغان بىلەن، بۇ خىتاينىڭكى تەرەققىيات، ئىقتىسادىي تەرەققىيات بىلەن بىرلىكتە ئارمىيە، ئەسكىرىي كۈچمۇ تەرەققىي قىلدى. مائارىپ جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، نۇرغۇن ساھەلەردە ئىقتىسادىي جەھەتتىن بىر كۈچلىنىش بار. پەقەت خىتاي ئۆزىنىڭكى بۇ ئىقتىسادىي ۋە ئەسكىرىي جەھەتتىكى كۈچلىنىشىنى ئۆزىنىڭ دۆلىتىنىڭ خەۋپسىزلىكىنى قوغداش ئۈچۈن ئوتتۇرىغا قويغانلىقىنى دەۋاتىدۇ. ئەمما شۇنداقلا ئامېرىكىنى ئەنسىرەشكە، شۇنداقلا خىتاينىڭ قوشنا دۆلەتلەرنى ئەنسىرەش قىلىشىغا سەۋەب بولۇۋاتىدۇ. ۋە خىتاي ھازىرغىچە تېخى مېنىڭكى بۇ كۈچلىنىشىم سىلەرگە ھېچبىر زىيان بەرمەيدۇ دېگەن گەپنى ئىسپات بىلەن، گەرچەكلەر بىلەن تېخى ئاڭلاتقىنى يوق. ھەر زامان ئەسكىرىي جەھەتتىكى بۇ خامچوت جەھەتتە نۇرغۇن سوئاللار بار. بۇنىمۇ ئوچۇق ئاشكارا كۆرسەتمەي، بىز مانداق قىلىۋاتىمىز، ئانداق قىلىۋاتىمىز دەپ سۆزلەپ كېتىپ باردى. نۇرغۇن دۆلەتلەر خىتاينىڭ كۈچلەنسە نېمە ئىش قىلىدىغانلىقى ھەققىدە گۇمانلىق بىلەن قاراۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى شۇ. 15-ئەسىردىن بۇيانا ھەر يېڭىدىن يۈكسەلگەن بىر كۈچ مەۋجۇت بولغان ئۇ كۈچكە مەيدان ئوقۇغان. شۇنداقلا ھەممىسى قان بىلەن تۈگىگەن. يەنى خىتاي يۈكسەلگەن بولسا، مەۋجۇت بولغان ئامېرىكىغا ۋە ئامېرىكىنىڭ باشقۇرۇۋاتقان غەرب دۆلىتىگە قارشى بىر مەيدان ئوقۇش دېگەن بىر مەسىلە بار. قوشنا دۆلەتلەرمۇ ئەنسىرەيدۇ. تارىختا خىتاي بۈگۈنكى كورېيە، ھەر ئىككى كورېيە، ۋيېتنام، بۇرما، تايلاند دېگەندەك نۇرغۇن، لائوس دېگەندەك دۆلەتلەرنى بېسىۋالغان. بۇ خىتاي ھەر يۈكسەلگەندە مۇشۇنداق بېسىشقا تىرىشقان. بۇدامۇ شۇ بولامۇ؟ ژاپونلارمۇ ئويلايدۇ، بىز 1937دىن 45كىچە خىتاينى بېسىۋالغان. خىتايدىمۇ نۇرغۇن ۋەقەلەر بولغان. ئەمدى خىتاي يۈكسىلىۋاتىدۇ، بىزگە قارىتا قارشى نېمە ئىش قىلار؟ ئامېرىكىمۇ دەيدۇ، مەن قۇرۇپ چىققان تۈزۈمگە ئەبەيمەن دېگەن سىياسىي، خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈمگە، بۇ تۈزۈمنى بۇزامدۇ، بۇ تۈزۈمگە قېتىلامدۇ ۋە بۇ تۈزۈمنى قوغدامدۇ دەپ ئۇنىڭغىمۇ گۇمانلىق بىلەن قاراۋاتىدۇ. ھازىر مەن دېگەن بۇ گۇمانلىققا قارشى خىتاي ھېچبىر زامان ئوچۇق ئاشكار خەقلەرنى ئىشەندۈرەلمىدى. دۆلەتلەرنى ئىشەندۈرەلمىدى. شۇنىڭ بىلەن خىتاينىڭكى مۇنداق، خىتاي مۇنداق بىر ئەھۋالغا ئۇچراۋاتىدۇ. بۇنى ھېلىقى خەۋپسىزلىك ئىككىلىمى دەپ تەرجىمە قىلالايمىز. يەنى مەن ئۆزەمنى قوغدايمەن دەپ ئەسكىرىي جەھەتتە، مۇداپىئە جەھەتتە قوغداي، مۇداپىئە جەھەتتە كۈچلىمەن دەۋاتقان ۋاقتىدا، قوشنا دۆلەتلەر يادا مېنىڭ رەقىبلەرمۇ بۇ مۇنداق يۈكسىلىۋاتىدۇ، توختاپ تۇرە، بىزمۇ تەييارلىق بولايلى دەپ، ئالا تېخىمۇ تەييارلىق قىلغاندىن كېيىن خىتايغا تېخىمۇ بىر بېسىم بولىدۇ. خىتايغا بولغان بېسىمدىن تۈپەيلى خىتاي تېخىمۇ كۈچلىمەن دەيدۇ. بۇ تېخىمۇ كۈچلىمەن دېگەنسېرى ئۇنىڭ رەقىبى ۋە ئۇنىڭ قوشنىسىمۇ يەنە تىرىشىۋاتىدۇ. شۇنداق قىلىپ خىتاي تەرەققىي قىلدىم دېگەن بىلەن ئۆزىنىڭكى خەۋپسىزلىك مەنپەئەتىنىمۇ ئاجىزلاشتۇرۇپ قويدى. بۇنىڭ سەۋەب، بۇندىن تۈپەيلى، ئۆتۈپ كەتتۇقمۇ بۇ؟ بۇندىن تۈپەيلى ھازىر ئامېرىكا 2009نىڭكى ئاخىرسىدىن ئېتىبارەن جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر بىلەن ئىستراتېگىيە، ئەسكىرىي ئىستراتېگىيە مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ۋە شۇنداقلا 2009دىن ئېتىبارەن سىلەر بەلكى ئېسىڭلاردا بار، نېمىدىن، ئىراقتىن دەرھال چىقماق لازىم. ئافغانىستاندىنمۇ دەرھال چىقماق لازىم. بۇنى ئاشۇ رايوندىكى نېمىلەرگە تاشلاپ بېرىش لازىم. ئۇنىڭدىن كېيىن لىبىيە ئۇرۇشىدا ئۇ بۇلاردىمۇ ئامېرىكا ئىككىنچى، ئۈچىنچى پىلاندا قالدى. ھېچ بۇنداق ئىشلار بىلەن نېمە قىلمايمەن دەپ. نېمە باشقا بۇ ئىشتىن قاچتى-دە، ئەمما خىتايغا كەلگەن چاغدا مۇشۇ خىتاينىڭكى شەرق تەرەپتىكى دېڭىزلاردا ھازىر سانىسىنىمۇ سانىيالمايمەن، مۇشۇ 3 يىلدىن بېرى سانىنىمۇ بىلگىلى بولمايدۇ. قانچىلىك قېتىم ئەسكىرىي مانېۋىرنى ئېلىپ باردى. بىردەم ژاپونىيە بىلەن، بىردەم جەنۇبىي كورېيە بىلەن، بۇ ئەتىگۈن تېخى رۇسىيە بىلەن قىلماقچى. ئالدىنقى ھەپتە 22 دۆلەتتىن تەشكىل تاپقان بىر يوغان بىر، مۇشۇ تارىختىن بېرى ئەڭ چوڭ بىر مانېۋىرنى ئېلىپ باردى. ئاسىيا پاسىفىك دۆلەتلەرنىڭ ھەممىسىنى يىغدى، ئەمما خىتاي يوق. خىتاينى تاشلاپ قويغان. ئۇنىڭدىن كېيىن ئىندونېزىيە، مالايزىيە، فىلىپپىن، ھىندىستان، ئۇنىڭدىن كېيىن يېڭى زېلاندىيە ۋە ئاۋسترالىيە دېگەندەك دۆلەتلەر بىلەنمۇ بۇ ئەسكىرىي مانېۋىرنى، ھەربىي مانېۋىرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى خىتايغا بىر ئىستراتېگىيەلىك بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئىستراتېگىيەلىك بېسىم خىتاي بىلەن ئۇرۇشىمەن دېگەن گەپ ئەمەس. بۇ بىر بېسىم. خىتايغا بېسىم ئىشلىتىپ، خىتاينى ماقۇل قىلغۇزماق. ئەگەر خىتاي بۇنى تونۇمىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇرۇشقا كېتىش مۇمكىن. ئۇرۇش سىياسىي كۈچنىڭكى بىر سىياسىي كۈچنىڭ، سىياسىي كۈچلەرنىڭ ئارىسىدىكى ئەڭ ئاخىرىدا ئىشلىتىدىغان كۈچتۇر. ئۇ بىر سىياسىي كۈچتۇر ئۇرۇش. ئەڭ ئاخىرىدا ئىشلىتىدۇ. شۇنىڭغا ئالدىراپ-سالدىراپ ئامېرىكا خىتاي ئارىسىدا بىر جەڭگە كىرمەيدۇ. كىرىمەن دېگەن تەقدىردىمۇ يىراق بىر يەرلەردە، مىسالغا فىلىپپىندا خىتاي بىر گۇرۇپپىنى دەستەكلەيدۇ، قوللايدۇ، ئامېرىكا بىر گۇرۇپپىنى قوللايدۇ، شۇنىڭ بىلەن ئۇرۇشىدۇ. بۈگۈن ما سۈرىيەدىمۇ شۇنى كۆرۈۋاتىمىز. غەربلىكلەرنىڭ قوللاۋاتقان ۋە يا رۇسىيە، خىتاينىڭ قوللاۋاتقان كۈچلەرنىڭ ئارىسىدا جېدەل چىقىۋاتىدۇ. بۇنداق بىر ئەھۋال مەيدانغا كېلىشى مۇمكىن. ئەمما خىتاينىڭكى خەۋپسىزلىك مەنپەئەتى ھازىر ناھايىتى زىيان تارتىۋاتىدۇ. ئىقتىسادىي مەنپەئەتمۇ ھازىرقى زىيان ئەھۋالدا. بىردەمدىن كېيىن تېخى ئىچكى مەسىلىسىگىمۇ كىرىمەن. خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن يەنە بىر نەرسىنى پەيدا قىلدى. خىتاي مىللەتچىلىكىنى پەيدا قىلدى. خىتاي مىللەتچىلىكى چەت ئەلگە قارشى ژاپون يادا مەخپىي بولۇپ رۇسلار، ئامېرىكىلارغا قارشى نۇرغۇن كىتابلار يېزىلدى، بەلكى سىلەر كۆرگەنسىلەر خىتايدا. ئاشۇنداق كىتابلار خىتايدا ئەڭ ياخشى، ئەڭ كۆپ، ئەڭ ئۇزۇن زامان، ئەڭ بىرىنچى نومۇرى بولۇپ سېتىلغان كىتابلاردا خىتاي مىللەتچىلىكىنى كۈچلەندۈرگەن ۋە ئۇنى تەشۋىق قىلغان كىتابلار. بۇ مىللەتچىلىك ھەرىكىتى خىتاينىڭ ئىچكى جەھەتتە ئۇيغۇرلار، تىبەتلەر، موڭغۇللارغا قارىتا ئىشلىتىۋاتىدۇ. يەنى ئۆزىنىڭكى مەدەنىيىتى بىلەن، ئۆزىنىڭكى ئېتنىك گۇرۇپپا بىلەن ئوخشىمىغان مىللەتلەرنى ۋە مەدەنىيەتلەرنى ھەر زامان باشقا بىر نەرسە دەپ كۆرگەن. يەنى تۈركچىدە öteki دەيدۇ. يەنى باشقىلاشتۇرماق. بۈگۈنكى دېموكراتىيەنى خالىغان دۆلەتلەردە شۇنى دەيدۇ. مېنىڭ مىللىتىم بىلەن، مېنىڭ مەدەنىيىتىم بىلەن پەرقلىق بولغان بىر مىللەتنىڭكى مەدەنىيىتى ۋە دىنى ۋە ئېتىقادى ۋە ياشام تارزلىرى ئەسلىندە مېنىڭكى ئومۇمىي دۆلىتىمنىڭكى بىر بايلىقى. ھازىر مەندە ئىككى ئىستاكان بولغان بولسا، سەن چىرايلىق بىر ئىستاكان ئەكەلگەن بولساڭ، بىزنىڭ ئىستاكانىمىز ئۈچ بولدى دەپ چۈشەنچە بولۇش لازىم. خىتاي دەيدۇكى، سېنىڭ ئىستاكان مېنىڭ ئىستاكانغا ئوخشىمىغاچقا، سېنى يوق قىلىمەن دەۋاتىدۇ. چاقىمەن دەيدۇ. ھازىر خىتاينىڭكى بۇ، ئۇ تارىختىن كەلگەن ئۇ ئەنئەنىلىرى، ھازىر مەن دەپ ئۆتكەن باشقىسىنى چەتكە قېقىش ۋە يوقىتىش ئەنئەنىلىرى بۈگۈنكى يۈكسەلگەن خىتاينىڭ مىللەتچىلىك ئېقىمى بىلەن بىرلەشتى ھازىر. شۇنىڭغا ھازىرغىچە كاللىسى بولغان خىتايلارمۇ ئۇيغۇرلارغا، تىبەتلەرگە كۆڭۈل بۆلمەيدىغان بولدى. بۇندىن 20-30 يىل ئەۋۋەل ئاز سانلىق مىللەت دەپ كۆڭۈل بۆلەتتى. يالغاندىن بولسىمۇ بەزى خىتايلار. ھازىر بۆلىدىغانلارمۇ قالمىدى. ھەممىسى ئۆچ كۆرۈشكە باشلىدى. بۇ خىتاينىڭكى ئىقتىسادىي يۈكسىلىشى بىلەن پەيدا بولغان بۇ مىللەتچىلىك تۇيغۇسى ئەتىگۈن خىتاينىڭ تەس ئەھۋالىغا تاشلاپ قويىدىغان بىر ئەھۋال بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى نوپۇس مەسىلىسى بار. خىتاينىڭكى نوپۇسى 20 يىلدىن كېيىن قېرىيدۇ. بۇ 20 يىل قېرىغان بىر نوپۇس بىلەن بىرلىكتە 1980دىن بۇيانا بىرلا بالا تۇغۇش سىياسىتى بار. يەنى ما تەرەپتە يالغۇز بالانىڭكى بىر ياشام بار، ما تەرەپتە قېرىپ قالغان بىر جانا. يەنى ئىككى قېرى بار دېگەن گەپ. بىر ئادەم ئۈچۈن. يەنى بىر ياش ئىككى قېرىنى بېقىش لازىم. ئەگەردە بۇ قېرىلار دۆلەتتە ئىشلەپ، سىگورتىسى بولغان بولسا، دۆلەت ئۇنىڭكى مائاشىنى بەرگەن تەقدىردە بەلكى ياشالايدۇ. ئەمما پېنسىيەگە چىقىپ بولغان ئادەملەرنىڭكى مائاشىنىڭ يۈكسىلىشى بىراز تەس، بىلىۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ نۇرغۇن نېمىلىرى بار، قىيىنچىلىقلار بار قېرىغان ۋاقتىدا. خىتاينىڭكى بۇ تەڭپۇڭسىزلىق بىلەن بىرلىكتە ئايال نوپۇسىنىڭ ئاز بولۇشى، ئەركەك نوپۇسىنىڭ كۆپىيىشى، ئەبەقە مەن دېگەن يالغۇز بالا دېگەنلەردە، ئوردا جەمئىيەت خاراكتېرلىك نۇرغۇن مەسىلىلەرنى يارىتىدۇ. جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر بېرىپ سىياسىي مەسىلىسىگە دوقۇنىدۇ، چېقىنىدۇ. يەنى خىتاينىڭكى ئىچكى جەھەتتىن دېگەن ۋاقتىدىمۇ نۇرغۇن مەسىلىلەرنى كۆرۈۋاتىمىز. بولۇپمۇ ياشلانغان ئادەملەر ئۈچۈن ئىقتىسادىي دېگەن ئۇقۇم خىتايدا تېخى ئولتۇرغان ئەمەس. يەنى دېمەككى، بۇنىڭدىن كېيىنكى ياشلانغان خىتاي نوپۇسى قانداق ياشاش دېگەن بىر مەسىلىمۇ ئوتتۇرىدا. ئۇ قېرىلار ئۈچۈن قانداق بىر ئىقتىسادىنى يارىتىش، بۇ تېخى ئۇقۇم تېخى كەلگەنلىكى يوق. ئەۋۋەل دېگەندەك، نۇرغۇن دۆلەتلەردىمۇ ھېلىقى كىرىمنى قانداق تارقىتىش ۋە كەمبەغەلچىلىك ۋە بايلىقلارنىڭ ئارىسىندىكى بۇ ئۇچرۇملۇق ئايرىمىنىڭ خىتايدا ناھايىتى چوڭ بىر پروبلېما بولۇپ كۆرۈنۈۋاتىدۇ. خىتايدا ھازىر 10% نوپۇسى ناھايىتى باي. 75% نوپۇس كەمبەغەل. غەربلەرنىڭ كۆزى بىلەن قارىغان چاغدا خىتاينىڭكى بايلىقى ئۆزىنىڭ خەلقى بىلەن ئورتاقلاشمىدى دېگەن گەپ. ئۆزىنىڭ خەلقى بىلەن ئورتاقلاشمىغان بىر دۆلەت بايلىقىنى ئاخىرى بېرىپ خەلقنىڭ ئىسيانىغا، ئىسيان چىقىشىغا سەۋەب بولىدىغانلىقىنى دەيدۇ غەرب نېمىلىرى، مۇتەخەسسىسلىرى. ئەمما خىتاينىڭكى سىياسىي ئەنئەنىلىرىدە تارىختىمۇ شۇنداقتى. كەمبەغەل ئادەملەرمۇ بارتى، بايلارمۇ بارتى، ئەمما كونفۇچيۇزم ۋە ئىدىيەسى دېگەن بىر ئىدىيە باردى. ئۇ ئىدىيە يالغۇزلا مەركەزىيەتچى ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئىدىيە بولغاچقا، نۇرغۇن خىتاي خەلقىمۇ بۇ ئىدىيەنى قوبۇل قىلغاچقا، ھاكىمىيەتكە قارشى چىقساق، دۆلىتىمىز يوقىلىدۇ، دۆلىتىمىز يوق بولسا، بىز يوقىلىمىز دېگەن ئاڭدا ئۇ كويدا. غەربتە ھۆكۈمەتنى ئاغدۇرۇۋەتسەك، دۆلەت يىقىلىدۇ دېگەن گەپ يوق. ئەمما خىتايدا بار. شۇنىڭغا خىتاي خەلقىمۇ ئالدىراپ-سالدىراپ ئىسيان قىلمايدۇ، ئەمما لېكىن بىرلا ئىسيان قىلىپ قالىدىغان بولسا، خىتاي ھاكىمىيىتى يىقىلىدۇ. نېمە ئۈچۈن بۇنى دەيمىز؟ خىتايدا قۇرۇلغان 25 دانە سۇلالىنىڭ ھەممىسى ئاخىرى بېرىپ ئاشۇ ئىسيان بىلەن يىقىلغان. ئۆزلۈكىدىنلا مۇنداق يىقىلغان، ئىسيان بىلەن يىقىلغان. شۇنىڭغا خىتاي ئەگەردە ئۆزىنىڭ خەلقىگە يەنە كۆڭۈل بۆلۈپ، ئۇنى قىلمىغان تەقدىردە، ئۇنىڭ بېشىغا كېلىدىغان نۇرغۇن چاتاق ئىشلار كۆرۈنۈۋاتىدۇ. يەنە خىتايدا مەيدانغا كەلگەن بۇ تېخنولوگىيەدىن تۈپەيلى سوتسىيال مېدىيالار ۋە ئەۋەل دېگەندەك ئۇچۇر، ئالاقە دېگەنلەر كۈچلىنىۋاتىدۇ. خىتاي مىڭ تورىغان بىلەن، مىڭ ئۇ يەردە ئاخبارات توپلىغان بىلەن، ئاخىرى بېرىپ بۇ پارتلايدىغان بىر نۇقتىغا كېلىشنىڭ ئېھتىمالى بار. ھەر قانداق بىر خىتاي، يېشى چوڭ خىتايلار ھازىرقى تۇرمۇشىنى بۇرۇنقى تۇرمۇشى بىلەن سېلىشتۇرغاچقا جىق ئېتىراز قىلمايدۇ. ئەمما ھازىرقى ياش بولغان خىتايلار، 30-40 ياشتىن تۆۋەندىكى خىتايلار نېمىنى ئويلايدۇ دېگەن ۋاقتىدا، ئامېرىكا بىلەن، ئەنگلىيە بىلەن، ژاپونىيە بىلەن، ئۇلار بىلەن سېلىشتۇرىدۇ. يەنى كونا، بۇرۇنقى ياشلىق خىتايلار بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان بولسا، ئاۋۇ تىك سېلىشتۇرغان بولسا، ھازىرقى ياش خىتايلار مۇنداق ھېلىقى يان تەرەپتىن سېلىشتۇرۇۋاتىدۇ. بۇ سېلىشتۇرۇشنىڭ ئاخىرى بېرىپ نۇرغۇن خىتاينى ئوقۇتىدۇ. بۇ ئوڭاي ئەمەس، ئەمما خىتاي ھاكىمىيىتى شۇنى دەۋاتىدۇ، بىز بۇرۇن ياخشى ياشىمىغان، ھازىر ياخشى ياشاۋاتىمىز. شۇنداقمۇ دېسە، شۇنداق دەيدۇ. شۇ پېتى بىلەن قېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن غەرب دۆلەتلەر ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسىنى خىتايدا يايماق ئۈچۈن، مىسالغا، ئەركىنلىك، شۇنداققۇ، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق دېگەن بۇ سىياسىي ھەمدە ئىجتىمائىي قىممەتلىك كۆز قارىشىنى خىتايدا يېيىشنى چوقۇم تىرىشىدۇ. خىتاي بىلەن جەڭ قىلىپ، خىتاي ھاكىمىيىتىنى يىقىتىشنى خالىمىغان تەقدىردىمۇ، خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۆزگىرىش بولۇشىنى، يەنى ئۆزگىرىشىنى ئىستەيدۇ. يەنى بىر مەركەزىيەتچى ھاكىمىيەتتىن دېموكراتىيە ھاكىمىيەتكە ئايلىنىشنىمۇ خالايدۇ. ئەمدى خىتاينىڭكى ئىچكى مەسىلىسىگىمۇ كېلەيلى. خىتاي ھۆكۈمىتى، مەيەردە قاپتۇ. مەيەرنى ئۇنتۇپ قاپتىمەن. ئەمدى يەنە بىر جەھەتتىن دېگەن ۋاقتىدا ھەر قانداق بىر يۈكسەلگەن بىر دۆلەت چوقۇم ئوبرازىغا ئەھمىيەت بېرىدۇ. چۈنكى ئوبرازنىڭ ئۆزىمۇ بىر كۈچتۇر. چۈنكى باشقا دۆلەتلەر، باشقا جەمئىيەتلەر، باشقا مىللەتنى جەلپ قىلالايدۇ. باشقا مىللەتنى جەلپ قىلالىغاندىن كېيىن ئۇ باشقا مىللەتتىن ئۈستۈن كۆرۈنىدۇ ۋە ئۇ مىللەتنى ئۆزىگە باغلىيالايدۇ. شۇنىڭغا ئوبرازمۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. خىتايدا ئوبراز پروژىسى، ئوبراز پىلانى دېگەن پىلانلىرى بار. بۇنى ھەم شېھەر ئوبرازى، ھەم كىشى ئوبرازى، ھەم دۆلەت ئوبرازى. مەسىلەن، شېھەر ئوبرازىنى قانداق كۆرىمىز دېگەن ۋاقتىدا، خىتاينىڭكى چوڭ كوچىدا كۆرۈنگەن بىنالار ھەممىسى نوچى. ئەمما باشقا يەر شۇنداق. مەن بۇ يەردە تىرناق ئاچاي. مىلادتىن ئەۋۋەل 139دا خىتاي بىر ئەلچىنى ئوتتۇرا ئاسىياغا ئەۋەتكەن. ئەۋېتىشنىڭكى مەقسەت ھونلارنىڭ بېسىمىگە قارشى، ھونلارنىڭكى ئوتتۇرا ئاسىيادىكى تەسىرىنى يوق قىلىپ، يەنى ئوڭ قولىنى كېسىش ئىستراتېگىيىسىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشقان. ئەمما ئۇنى نېمە قىلالمىدى. بۇ ئەلچى ھەل قىلالمىدى. ھونلار تۇتۇۋالدى. 10 يىل ياتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە تەكرار ئوتتۇرا ئاسىيا باردى. ئۇ دۆلەتلەر بىلەن سۆزلەشتى. ئۇ دۆلەتلەرمۇ ئەڭ چوڭ دۆلەت ھون تۇرسا قانداق قىلىمىز ئۇ بۇ دەپ، ئۇنىڭغا بەك يېقىنلاشمىدى، قىزىقمىدى. جاڭ چيەن دېگەن ئەلچى ئىككى قېتىم باردى. ئەسلىدە ئۈچ قېتىم يولغا چىققان، بىر قېتىم بارالمىدى. بارغاندىن كېيىن جاڭ چيەن بىر نەرسىنى، ئەمەلگە ئاشۇرالمىدى پىلاننى، ئەمما بىر نەرسىنى تېپىپ كەپتۇ. دەيدۇ، بۇ ئوتتۇرا ئاسىيالىقلار بىزنىڭ خىتاي، يەنى خەن سۇلالىسىنى تونۇمايدۇ. بىزنىڭ كىم بولغانلىقىمىزنى، قانچىلىك كۈچىمىز بولغانلىقىنى بىلمەيدۇ. ئۇلارنىڭ تونۇيدىغان يالغۇز بىر كۈچ بار، ئۇ دا ھونلار. شۇنىڭغا ئۇلارنى بىز پۇل بېرىپ دەۋەت قىلايلى، چاقىرايلى، بىزنىڭكى سارايلارنى كۆرسۇن، بىزنىڭ كوچىلارنى كۆرسۇن. ئۇنىڭدىن كېيىن دۇنيادا بار ئاشۇ ئوت، چېچەك، دەرەخ، نېمە بولسا مۇشۇ ساراينىڭكى نېمىگە تىكەيلى باغچىغا. ئۇنىڭدىن كېيىن قانداق ھايۋان بولسا ھەممىنى ئەكېلىپ مۇشۇ باغچىغا قويايلى. ئۇلار كېلىپ شۇنداق بىر ئېكسكۇرسىيە قىلسۇن، بىر كۆرسۇن. ئۇنىڭدىن كېيىن ئۆزگىرىدۇ دەپ. ھەقىقەتەن ئاشۇنداق قىلدى. ۋە بۇ ئوتتۇرا ئاسىيالىقلار پۇلنى ئېلىپ، ئۇلار شۇنىڭ بىلەن يۈگۈرۈپ كېلىپ، بىر قارىسا، خىتاي دېگەن نېمە دېگەن چوڭ دۆلەت، نېمە دېگەن باي دۆلەت، نېمە دېگەن قۇدرەتلىك. قارىمامسا ساراينىڭ سالغانلىقىنى دەپ ھەيران قالدى. شۇنىڭ بىلەن بۇلار قايتىپ بېرىپلا، ھونلار بىلەن بولغان مۇناسىۋەتنى كېسىپلا، خىتاي بىلەن ھەمكارلىق قىلىپ، ھونلارنىڭكى ئاجىزلىشىشىغا سەۋەب بولدى. 581دە يەنە ئوخشاش بىر ئەھۋال بولدى. كۆكتۈركلەر، غەرب كۆكتۈركلەر ئوتتۇرا ئاسىياغا ھاكىم بولدى، بىلىسىلەر. بۇلارمۇ يەنە ئوخشاش ئىستراتېگىيەنى ئىشلەتمەكچى، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنى ئۆزىگە تارتماقچى. ھەمدە تارتىش ئۈچۈن ئۇلارنى يەنە ئاشۇنداق قاندۇرماقچى. ئۇنىڭدىن كېيىن بىر خىتاي مەنبەدە يېزىقلىق. ھازىر مەن دېگەن گەپلەر ھەممىسى خىتاي مەنبەدىن، يەنى ئۆزۈم توقۇپ چىققان نەرسە ئەمەس. بۇنىڭدىمۇ مۇشۇنداق دەيدۇ، ھېلىقى بىر سوغۇت، بىز سوغۇت دەيمىزمۇ، سوغۇت دەيمىزمۇ؟ سوغۇت. بىر مىللەت بارغۇ، تارىختا يوقاپ كەتتى. سوغۇت دېگەن. بۇ بىر تىجارەتچى باركەن. خىتاينىڭكى پايتېغى چاڭئەندە قارىسا، نۇرغۇن ھېلىقى خىتايلار يىپەكنى، ئاشۇ رەڭلىك يىپەكلەرنى نېمىگە، دەرەخكە ئوراۋېتىپتۇ-دە. دەرەخكە ئوراۋېتىپتۇ. قارا، بىزنىڭكى يىپەكلەر شۇنداق كۆپ، يىپەكلىرىمىز دەرەخكە ئورىغۇچىلىك بار. ئۇنىڭدىن كېيىن چەت ئەللىكلەر، قانداق چەت ئەللىك كەلسە، مېھمانخانىدا بىكار ياتىدۇ، مېھمانخانىدا بىكار تاماق يەيدۇ. ئاشۇ دەرەخكە ئوراپ قويغان يىپەكنى ئالىمەن دېسىمۇ، ئالغۇزۇڭلار، ئۇ بۇ دەپ مۇنداق بۇيرۇق بېرىپتۇ-دە. شۇنىڭلا ئەبەي مەن دېگەن ئۇ سوغۇت تىجارەتچى دەرەخنى ئورىۋاتقان خىتايغا دېگۈدەك. ھەي دەيدۇ، سېنىڭكى يېزىلاردا ئاچ قېلىپ، قوڭغا ئىشتان كىيىدىغان رەخت يوق. سەن قوپۇپ بۇ رەختلەرنى نېمە دەرەخكە ئوراپ، خەقلەرنى ئالدايسەن دېگەن ۋاقتىدا، خىتاي ئىزا تارتىپ كېتىپ، قانداق قىلىمەن ئەمدى، بۇيرۇق بۇ تۇرسا دېگەن. بۈگۈنمۇ خىتايدا شەھەر ئوبرازى دېگەن پىلاننى ھازىرغىچىمۇ يۈرگۈزۈۋاتىدۇ، دەيمەن. ھازىرمۇ نۇرغۇن چەت ئەللىكلەرنىمۇ چاقىرىپ، ئۇنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيەدىن يا باشقا يەردىن كەتكەنلەردىنمۇ ئاڭلىغانسىلەر، بېرىپ كەلگەنلەرنىڭ ھەممىسىندە بىر ئۆزگىرىش بار. ۋاي جانىنا دەيدۇ. ئاشۇ ئامېرىكىنىڭ چىكاگو ۋە نيۇ يوركقا ئوخشاپ كېتىپتۇ خىتاينىڭ بىنالىرى. ئەمدى ھېلىقى سېلىشتۇرۇش بىنانىڭ ئېگىزلىكىدە ئەمدى. بۇ ئاسىيا دۆلەتلەرنىڭ كېسىلى، پۈتۈن دۇنيادا ئەڭ ئېگىز بىنالار ھەممىسى ئاسىيادا. يەنى غەربلىكلەرگە قارشى بىر نېمە. ئەمدى بۇ ئوبرازغا كېلەيلى. بەك ئۇزىتىۋەتتىم گەپنى. بۇ ئوبرازنى قوغداپ قېلىش ۋاقتىنچە بولۇشى مۇمكىن. كېيىنكى تەرەققىياتلار، كېيىنكى تەتقىقاتلارنىڭكى چوڭقۇرلىشىشى بىلەن بۇمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. بەزى مەسىلىلەر بار، بۇ ئوبرازنى بۇزىدىغان. مىسالغا، خىتاي ئېنېرگىيە مەنپەئەتى ئۈچۈن غەرب دۆلەتلەرنى ئىستىمىگەن دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى قۇرالايدۇ. قانچىلىك بار؟ ئەگەر جىق بولسا، بىر 10 مىنۇت ئارا بېرەيلى. ئەگەر 25 مىنۇت، 30 مىنۇت. بارمۇ؟ چۈنكى ئەسىرگە. ھە؟ ئىككىنچى سوئال سوراق بىلەن ئېشىپ كېتەمىكىن دەيمەن. تامام. ئەسىر. ھە؟ ئۇنداق بولسا چاققان نېمە قىلاي؟ تىرناق ئاچماي ئەمدى. خىتاينىڭكى رايون، مىسالغا، ئافرىقا ۋە ئوتتۇرا شەرقتىكى تەرەققىياتى بىلەن مۇناسىۋەتلىك ھەر زامان غەربلەر بىلەن ئوخشاش بىر يەردە تۇرمىغاچقا، ئوخشاش ساپتا تۇرمىغاچقا، غەرب دۆلەتلەر تەرىپىدىن تەنقىد قىلىدۇ. مىسالغا، سۈرىيە مەسىلىسىندە رۇسىيەنىڭ ئارقىغا كىرگەن. ئەمما خىتاي بىلەن سۈرىيەنىڭ ئارىسىدا تۈزۈكرەك مۇناسىۋىتى يوق. ھەم تىجارەتتە، ھەم سىياسەت جەھەتتىن، ھەم مەدەنىيەت جەھەتتىن. مىسالغا، خاتا يەردە تۇرۇپ ئوبرازنى بۇزۇۋاتىدۇ. مىسالغا، خىتاي ئىگىلىك ھوقۇق ۋە توپراق پۈتۈنلۈكىنى قوغدايمەن دەپ، قوشنا دۆلەتلەر بىلەنمۇ جېدەل چىقىرىۋاتىدۇ. زىددىيەت چىقىرىۋاتىدۇ. مىسالغا، سەنكاكۇ ئارالى، ئۇنىڭدىن كېيىن سپراتلى، پاراسەل دېگەن ئاراللاردىمۇ نۇرغۇن جېدەللەر چىقىۋاتىدۇ. ھازىرمۇ شۇ ياشىنىۋاتىدۇ. ئۇ دا يۈكسەلگەن خىتاينىڭكى ئوبرازىنى بۇزغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى سىياسىي كۈلتۈرىندە، سىياسىي مەدەنىيىتىندە، ئەبەي مەن دەپ ئۆتكەندەك، ئۆزگۈرلۈك، ئىنسان، كىشىلىك ھوقۇقلىرى ۋە دېموكراتىيە دېگەن ئۇقۇم بولمىغاچقا، غەربلىكلەرنىڭكى بۇ تەشۋىقىغا داۋاملىق رەت قىلىۋاتىدۇ. داۋاملىق ئۇنى تەنقىد قىلىۋاتىدۇ. بۈگۈن دۇنيادا ئۈچتە ئىككى قىسىم، ھەتتا ئۇنىڭدىنمۇ كۆپرەك دۆلەتلەر دېموكراتىيە تۈزۈمگە ئۆتتى. بەزى دۆلەتلەر ئۇنى بىر ئىجتىمائىي، سىياسىي قىممەتلىك كۆز قاراش دەپ قوبۇل قىلىدۇ. بەزىلىرى ئۇنى بىر تۈزۈم بولۇپ قوبۇل قىلىدۇ. ھازىر بۇ دېموكراتىيە بولمىغان دۆلەتلەرنىڭ ئارىسىدا ئەڭ چوڭ دۆلەت خىتاي. ئۇنىڭدىن كېيىن كىملەر بار؟ كۇبا بار، ئۇنىڭدىن كېيىن كورېيە بار، ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەر بار. يەنى جىق دۆلەت قالمىدى. يەنى دېمەككى، دۇنيانىڭكى كۆپىنچە دۆلەتلەر بۇ دېموكراتىيەنى خالاۋاتىدۇ. مەيلى تۈزۈم جەھەتتىن بولسۇن، مەيلى قىممەتلىك كۆز قارىشىدىن بولسۇن. خىتاي بۇنى رەت قىلىۋاتىدۇ. بۇمۇ ئوبرازىغا زىيان بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كېيىنكى يىللاردا تىبەت ۋە ئۇيغۇرلارغا قارىتا ئېغىر بېسىم ئىشلىتىش، بۇ يەردە نۇرغۇن قانلار تۆكۈلۈش مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ ۋە كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلار ۋە نۇرغۇن دۆلەتلەر تەرىپىدىن ھېسداشچىلىق بىلدۈرۈشى بىلەن بىرلىكتە خىتاينىڭكى ئۆزىدىن بولمىغان مىللەتلەرگە قانداق زالىمچە بىر سىياسەتنى ئېلىپ بارغانلىقىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. بۇمۇ ئوبرازنى بۇزىدىغان بىر ئەھۋال. بىر دۆلەت، بىر يۈكسىلىۋاتقان بىر دۆلەت ئەگەردە ئوبرازىنى قوغدىيالمىغان تەقدىردە، ئۇ يالغۇزلا بىر لۈكچەك دۆلەتكە ئايلىنىدۇ. ھەر قانداق بىر كۈچلۈك بىر دۆلەت ئۇ كۈچى بىلەن ماس كەلگەن بىر مەسئۇلىيەت كېرەك. خىتاي ئۆزىگە ياققان مەنپەئەتىگە توغرا كەلگەن مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالغان بىلەن، ئۆزىگە ياقمىغان مەسئۇلىيەتنى پەقەت ئۈستلەنمەيۋاتىدۇ، ئۈستىگە ئالمايۋاتىدۇ. ئۇ يالغۇزلا كېيىنكى مۇشۇ 35 يىلدىكى بېلەت بەرمەي ئاپتوبۇسقا ئولتۇرغان بىر كىشىگە ئوخشايدۇ دەيدۇ. يەنى ئۆچرەتسىز بىنىجى، ئۆچرەتسىز بىر چىقىۋالغان ماشىنا. يەنى خەقنىڭ تەييار قىلىپ بەرگەن سىياسىي ۋە ئىقتىسادىي زېمىندا ئۆزىنى كۈچلەندۈرۈۋالغان. ئەمما كۈچلىنىپ بەزى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالمايۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن مۇشۇنداق كۈچلەنگەن دۆلەتلەر قالغان شېرىك، قالغان خەقلەر بىلەن بىر شېرىكلىك مۇناسىۋىتى قۇرۇلمىغان ۋاقتىدا بۇ دۆلەت كۈچلۈك ھېساب بولمايدۇ. بۇ نېمىگە ئوخشايدۇ دېگەن ۋاقتىدا، ئەتىرگۈل ئەگەردە، قىزىل ئەتىرگۈل ئەگەردە چىرايلىق بولغان بولسا، ئۇنىڭ ئەتراپىدىكى يېشىل ياپراقلار بىلەن بىرلىكتە. شۇنداققۇ؟ بىر كۈچلەنگەن بىر دۆلەتمۇ ئەتراپتىكى شېرىكلەر بىلەن بىرلىكتە كۈچلىنىدۇ. موللا ئۇچالمايدۇ، ئەمما مۈرىتلەر ئۇچۇرىدۇ دەيدىغۇ تۈركچىدە. خىتاي ھازىر كۈچلەنگەن بىلەن ئاشۇ شېرىك دۆلەتلەرگە بۇنىڭ بەرگىنى يوق، ھېچنېمە بەرگىنى يوق. يەنى بۇنى خەلقئارا مۇناسىۋەتتە بۇنى ئورتاق مەھسۇل دەيدۇ. يەنى ئورتاق ئىشلەپ، مەن بىر نەرسىنى ئىشلەپ چىقاردىم، سىلەر بىلەن پايلاشىمەن، سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. سىلەرمۇ مېنىڭكى سايەمنى كۆرۈڭلار. بىر مەھەللىدە بىر نوچى بولغان بولسا، نۆكەرلىرىگىمۇ ئانچە-مۇنچە بىر نېمىنى تارقىتىپ، ئۇنىڭدىن كېيىن يېنىغا چېكىدۇ. بۇنىمۇ بەرمەيۋاتىدۇ. يەنە بىر مەسىلە، خىتاي ھازىرغىچە يۈكسەلگەن بىر كۈچ، چوقۇم يۇمشاق كۈچنىمۇ ئىجاد قىلىش لازىم. ئەمما خىتاي ھازىرغىچە تېخى يۇمشاق كۈچنى ئىجاد قىلالمىدى. كونفۇچيۇس، كۇڭزى ئىدىيەسىنى يۇمشاق كۈچ دەپ دۇنياغا تونۇتۇپ ۋە شۇنداقلا خىتاي مەدەنىيىتىنى تونۇشتۇرماقلا ئۆزىنى، ئەتە-ئۆگۈن خەقلەر كۇڭزى ئىدىيەسىنىڭ دىكتاتور ۋە مەركەزىيەتچى بىر ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئىدېئولوگىيىسىكەن دېگەننى ئۇقۇپ قالغان ۋاقتىدا خىتاينىڭكى ئىشى تېخىمۇ تەس بولىدۇ. ئەمدى ۋاقىت بەك قىس بولۇپ كېتىپ بارىدۇ. زاتەن ھەر زامان سىلەر ماڭا ئەڭ كۆپ زامان بېرىسىلەر. بۇدا قۇرۇلتايمۇ 5 مىنۇت بەردى ماڭا. ياق، سىلەرگە زامانىمىز پۈتۈن بىر كۈن بېرىشكە تەييار. بىر ئارىۋە چىسەك تېخىمۇ راھەت بالىنىڭ دەيدىغان شۇنداقمۇ؟ بولۇشى مۇمكىن. ئەگەر سىزنىڭ نېمىلىرىگە دىققەتلىرى بۇزۇلمايدىغان بولسا، چىقىپ بىر ناماز قىلىپ. ئۇنداق بولسا مەن ئاۋۇ خىتاينىڭكى ئىچكى نېمە سورۇنىنى، ئىچكى مەسىلىسىنى دەۋېتىپ، شەرقىي تۈركىستانغا كەلگەن چاغدا بىر ئارا بەرسەك. ھە؟ ھازىر مەسىلەن، مەن دېدىمغۇ، خىتاينىڭكى ئىچكى سورۇنلىرىمۇ بار دەپ چۈشەندۈردۈم. بېيجىڭ ھۆكۈمىتى بىلەن ئاۋۇ ئۆلكە ھۆكۈمەتلەرنىڭ ئارىسىدىكى زىددىيەتنى ھەممىمىز بىلىمىز. مىسالغا، گۇاڭجۇ ئايالىتىنىڭكى، گۇاڭجۇ ئۆلكىسىنىڭكى ئەمەلدارلار شۇنى دەيدۇ. بىز نېمە ئۈچۈن مۇشۇ بىزنىڭكى كىرىمنىڭ %18نى باج قىلىپ تۆلەيمىز؟ مەركەز دەيدۇكى، بىر قىسمىنى تىبەت، شەرقىي تۈركىستان، موغۇلىستان تەرەققىي قىلمىغان يەرگە يوللايمىز. مېنىڭ نېمە ئىشىم بار ئۇلار بىلەن دەيدۇ. مىسالغا، شۇنىڭغا ئىقتىسادىي كۈچنىڭ، ئىشلەپچىقىرىش جەھەتتىكى پايدىنىڭ كۆپىنى بىزگە بېرىسەن. بىز مەركەزىي ھۆكۈمەتكە قانچىلىك بېرىمىز دېسەك، شۇنچىلىك بېرىمىز. ئۇنىڭدىكى مەركەزدىكى ئەمەلدارلارنىڭ بۇيرۇقلىرىنى مۇشۇ يەرەل يادا ئۆلكە، ناھىيە، ۋىلايەت سەۋىيەدىكىلەر ئۇنى ياخشى ئىجرا قىلمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. مىسالغا، 19 ئۆلكە شەرقىي تۈركىستاننىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشىدۇ دېدى. ۋە 2010دا مۇنداق بولىدۇ، 2020دە مۇنداق بولىدۇ دېدى. ۋە بۇ 19 ئۆلكىنىڭكى ئەمەلدارلىرى ۋە يا مۇناسىۋەتلىك ئادەملەر شەرقىي تۈركىستانغا مەبلەغ سېلىۋاتىمىز دەپ، ئاشۇ قولىغا ئۆتكۈزەلمىگەن پۇلنى مۇشۇ بانا بىلەن ئۆتكۈزۈۋېلىپ، بىر قىسمىنى يانچۇققا قايرىپ، بىر قىسمىنى شەرقىي تۈركىستانغا بېرىۋاتىدۇ. بۇ مەركەز بىلەن مۇشۇ ئاستى ھاكىمىيەتلەرنىڭ ئارىسىدىكى بۇ زىددىيەتلەرگە، يەنى نۇرغۇن مىساللارنى بېرەلەيمىز. خىتاينىڭكى مالنىڭكى نېمە، سۈپەتسىزلىكى، ئۇنىڭدىن كېيىن يەيدىغان، ئىچىدىغان غىدا، بۇلارنىڭكى ھەممىسىنىڭكى ھېلىقى ئىشەنچسىزلىكى. ئۆتكەندە خىتايدا بىر ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىنىڭكى بىر باشلىقى كەلگەن. ئولتۇرۇپ پاراڭلىشىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن سۈت مەسىلىسى چىقتى. شۇنىڭ بىلەن سۈت، خىتاينىڭكى مەدەنىيىتىدە سۈت يوق، ئۇ ئايران، يوغۇرت يېمەيدۇ، ئۇ بۇ دېگەن ۋاقتىدا، ئۇ دەيدۇ، ھازىرقى خىتاينىڭكى بازىرىدا %85 يەيدىغان، ئىچىدىغان نەرسىگە ئىشەنگىلى بولمايدىكى دەيدۇ. ھە، يەنى خىتاينىڭكى ئەھۋالىنى قاراپ بېقىڭلار. 1 مىليارد 300 مىليون نوپۇسلۇق بىر جەمئىيەتتە يەيدىغان، ئىچىدىغان نەرسىلەرنىڭ كۆپىنچىسى، %85ى يالغان. ۋە يالغان بولسىمۇ مەيلى، ھەممىسى زىيان بېرىدۇ ئادەمگە. بۇنداق بىر جەمئىيەت ئەتە-ئۆگۈن نېمە ئىش قىلىدۇ؟ ھاكىمىيەتكە قارىتا نېمە ئىش قىلىدۇ؟ ئۇنى چۈشىنەلەيمىز. ئۇنىڭدىن كېيىن جەمئىيەت خاراكتېرلىك ئەخلاقىي چۆكۈشى بار. بۇنى تېلېۋىزىيوندا نۇرغۇن كۆردۇق بۇنى. ئۇنىڭدىن كېيىن ئېكولوگىيە. ئېكولوگىيە نېمە دەيتتۇق؟ مۇھىت. ئېكولوگىيە. مۇھىت، ھە. مۇھىتنىڭكى بۇزۇلۇشى زاتەن بۇ ھەر دۆلەتلەر تەنقىد قىلىۋاتىدۇ. خىتايدا ئەڭ كۆپ كۆرۈنگەن نەرسە يولسىزلىق ۋە پارىخورلۇق. بۇنى جىق كۆرگىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھوقۇقى بولغان ئادەملەر ھەممىسى يولسىزلىق قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. پۇل تاپقانلار پۇلىنى ۋە مال-مۈلكىنى چەت ئەلگە يۆتكەۋاتىدۇ، يا پۇلىنى، يا مالىنى. ئەمەلدارلار ئۆزىنىڭ بالىلىرىنى ۋە پۇلى بىلەن بىرلىكتە خوتۇنىنىمۇ بولسىمۇ چەت ئەلگە ئەۋېتىۋاتىدۇ. بۇ قانداق ئەمەلدار بۇ؟ يەنى مەركەز سەۋىيەدىكى ئەمەلدارلار بۇنى قىلىۋاتىدۇ. يەنى ئۆزىنىڭ دەۋلىتىگە بولغان ئىشەنچلىكىنىڭكىمۇ ئاجىزلىقىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. ھەتتا ھازىرقى نۇرغۇن خىتاينىڭكى مەشھۇر ئادەملىرى ۋە دەۋلەتنىڭكى ماۋۇ ئۆلكە سەۋىيەدىكى خىتاي ئەمەلدارلار چەت دەۋلەتلەرنىڭكى كونسۇللىرىغا كىرىپ، ئۆزىنىڭ دەۋلىتىنىڭكى ئاشۇ ئىپى-يىپىنى ۋە ئەسكىلىكىنى سازاي قىلىۋاتىدۇ. يەنى مۇشۇنداقلا ساناپ كېلىدىغان بولساق، بۇ جەمئىيەتنىڭ، بۇ خىتاي جەمئىيەتنىڭكى ئەھۋالى ناھايىتى ناچار. خىتاي دەۋلىتى مەركىزىي ھاكىمىيەت بولۇپ، بۇنلارغا بىر چارە تېپىش لازىم. ئەمما شۇنداق تەس كۆرۈنۈۋاتىدۇ. خىتاي ئۆزىنىڭ سىياسىتىنى ئۆزگەرتمىگۈچە، ئەتىگۈن خىتاينىڭ بېشىغا نۇرغۇن دەرد ئېچىلىدىغانلىقىنى سۆزلىمەك ئاسان، تەس ئەمەس. رەھمەت.